Dia Costa. Полотняры, какой мантера пикишерни. А я кого тебе осей досте за рампулима, а раба закрута то мана. Бери мочи дабу кичина, а ты поле дия пугахана. Mas ia me bolar com esse canigo. Anjo na challenge. Bia e chambolak. Tik de lado. परेशान है अब यार परेशान लूटी मर गए मजा बुआ नहीं है कार का तो रोज मजदूर इच का रख रहे हैं मैंने बोला रे नहीं बोले उनसे ऐसे रुपए तो इच का दर कर गए मैंने बोले 500 रुपए मजदूर मन हुआ रहा ना ऊपर मैं गैर जगार को अब इंशाल्लाह उस सदस्य वाले का Бірі әрәуі тәпі өткен көтін бұлды. Бірі.
طالب بیا آئے جی استاد پیدا کن تو مکتا غیر جا رہا ہے کہ تو صد روپی زر گوننے ننا ای بیس روپی گو انو کرن غیر جا سوتا ہوں ترہ زر رہا گم کرتا ترہ گزار رہا آنجلر تو مر چیز پریشانی نشتی ہے او یار کار ایک پریشانی وان ایک پریشانی بیاس ایک پریشانی چون سانے میں مسترین بیاس نا کاری کا نا دیکھی چیزی کا گنشا ہے کبتا تو خوجا کار ہے میں مستقی بیاس گرجی کار ہے ایوریشون وان ایک بھی چونکانا مجبور ہے مانو واتی بیاس اوشی مانی بیاس شم بیاس تیجن سمجھنی تنجل التونشتی مانو گرو شکتو ٹھیک ہے اللہ والی ہاں جلال کجا رہ گئے گھر جا ٹھیک ٹھیک برو جلال تا ہی گھر جا کر رہے ہیں آو چیہ زانا شن بیارسی سر پت کنی شن زندگی بابا تو شن چون زانے میں نے کلاس پہلو بس ٹھیک ہے شلم گوشینش
سلام علیکم. و علیکم سلام. چون شما باش برابری؟ شما چیه وقتی برای آسانی زندگی وقتی گوما یک جگه برباد کرده؟ هنو آینی وانی یه دوره بعد نه هنو مزدوری بکنه آینی مزدوری وقت یک بیماری شما کاری بکنی آینی بله وقت وانی گه کنه پرچه که آینی وانی خراب مبید آمه بانده تا شما بانده دیمان گو بیای منی گرجه کار بکنی.